अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया'i व इमामिल मुरसलीन व अला आलिहि व अस्हाबिहि अजमाइन। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। व इज़ा क़ुरिअल क़ुरआनु फ़स्तमिऊ लहू व अन्सितू लअल्लकुम तुरहमून। वक़ाल तआला इन्न हाज़ल क़ुरआन यहदी लिल्लती हिया अक़वम। वक़ाल नबी सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम इन्नल्लाह यरफ़उ बिहाज़ल किताबि अक़वामन व यज़उ बिही आख़रीन। सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफ़ून वसलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। उतर कर हिरा से सूए कौम आया, उतर कर हिरा से सूए कौम आया और एक नुस्खे कीमिया साथ लाया। वो बिजली का कड़का था या सौत हादी, अरब की जमीन सारी जिसने हिला दी। इंतहाई काबिल इज़्ज़त काबिल एहतराम ज़े क़दर उलमाए किराम तुलबाए ऐज़ाम और द ज़िला दीर दे खैस्ता इलाके मैदान और ब्याद दी कली और द गिरदो नवाह न रागली जमा इज़्ज़तमंदो मशरानो कशरानो ज़वानानो अस्सलामु अलैकुम। पयोडेर खैस्ता निस्बत सर मंग राजमयू और पडेर खुली मजलिस की राजमयू दे मजलिस निस्बत द अल्लाह द किताब सर दे द कुरान मुकद्दस सर दे। माता डेर वक्त मख के दई टेलीफोन करे स्तासे द दे नननी प्रोग्राम द पारा ये मौलाना इबादुल्लाह साहब सो ध्वनि में मैच मख के दई लमादा तारीख वर करे और नन आगा मौका राला चिस्तासो मखिता
دراتلو او د سویلو سعادت نصیب کیږي لګیا دے زه دعا کوم چې الله دې مالا د حق وینا توفیق راکړي او بعد ازان دې ما او تاسو ټول له پاغي د عمل توفیق راکړي قرآن کریم دا د الله یو داسې کتاب دے معجز کلام دے چې د دې کاته هم عبادت تي د دې ویل هم عبادت پدې کې سوچ کول دا هم عبادت ثواب د دې اوریدل هم اجر اور ثواب اور عبادت د دې د پاره आवाज لګول چغه لګول دا هم ثواب بلکہ دا یو داسی کتاب دے چې د دې سره کد لرګي نسبت پیدا شو نو هغه ته خلق وی دا رحل دے هغه لرګي عزتدار شو او کده یو کپڑے نسبت ور سره پیدا شو نو خلق وی دا د قرآن کسوړه د غلاف ته هغه څوک ډیران ته او ګنده ځای ته نه ورځي او کده کم انسان نسبت د قرآن سره پیدا شو نستاسو څه خیال دی چې د میدان یو معصوم بچے د قرآن غلاف گنده ډیران ته ګرځارولو ته تیار نه دی او دا نه ورځي نو د چا په سینه کې چې قرآن او د هغې عقیده وي الله به هغه ورته څنګه ورځي او که نور وضاحت غواړی نو امام ترمذی دا روایت نقل کړی دی چې لو جعل القرآن فی اهاب ثم القی فی النار محترقا کدا قرآن څوک په یو سرمن کې واچي او بیا غ سرمن بند کی اور ته گزاره کی نو محترقا مولا علی قاری وی محترق الجلد نو دا سرمن بن نسوزی د دې مثال مقصد څه دی چې آیات صدا سو کې قرآن سرمن کې واچي وی ورته گزار کوي دا مقصد دی نه د دې دا مقصد چې څنګه ته دا سرمن د قرآن چې پکې دند دی ورته گزار کې دا سرمن نسوزی نو دق شانته پکم سینه کې پکم بدن کی چی قرآن دے او دا قرآن عقیدہ اور احترام دے نو دا بدن بہم پور کی نسوزی دمرلوی شان لری قرآن ویل زان لمزدا خدا قرآن اوریدل چی دے دا زان لیو خوندے او دیر والاو سید الانبیاء محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم باندے قرآن نازل شوے دے داغ پسینہ باندے قرآن نازل شوے دے خلق سوچو کئی چھ پخپل صاحب دا قرآن دے دا دین باوجود دومره مینا د قرآن سره لري چې د الله حبیب سار تهجد لروان دے جمعات تا مسجد نبوی تا او پلارا کی تیریگی پکو سکیں دا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ دا کور پسنگ کی ابو موسیٰ اشعری پا مانزو لار دے کور قرآن لولی اور دیر مزت اخلی دیر خوب قرآن ہوئی اور دا خونت نخلی نبی علیہ السلام چی کل داغ قرآن واورید نو داغ پا دروازہ باندے ادرید او ترسو پوری چی دا قرآن آواز را روان دے دا اللہ حبیب ورطا ولار دے نزی چی تلاوت ختم شو دا اللہ نبی روان شو سار مانزہ کی چی ابو موسیٰ اشعری راغے
नबी अलैहिस्सलाम हुई चेद अल्लाह बंदा कता तबीगा दा पतवे चस्ता कुरान तो वलालिम स्ता तिलावत औरम तालबे डेर खोंदर कड़े खुशाल शवे बवे नुसो अबू मूसा वही चेद अल्लाह हबीबा मात सपतवा चिजमा तिलावत सैयदुल अंबिया वलाड़ दे कमा तदा पतवे चित्त जमा तिलावत औरे नु लहब्बर तुहालक तहबीरा ऐ वला जम्मल तुहालक तजमीला। बाबा नूरम पे खस्ता आवाज के कुरान लुस्तले बाबती नूरम मजा खस्ते खुन बे कड़े ख्वाबू मूसा तदा पतनवा अल्लाह हबीब हुई चेद अल्लाह बंदा कुरान चिकलवी लिखीगी देता खो अल्लाह बखपल वगिगदी। जो बुखारी अल्फाज हैं मा अज़िन अल्लाहु लिशैइन मा अज़िना लिनबिय्यिन यतगन्ना बिल कुरान। दासे मड़वने सुभान अल्लाह वही का पैसे लगी ब्याह बिल्कुल मोए और का पेट्रोल खर्चा पे कीगी न ब्याह मोए जकचे महंगाई दा पेट्रोल ग्रान छीदी मई वए पर जोर लग आवाज वर कोई औ का नहीं न ब्याह मा जमा तसल्ली द पर जपदे पूरा मल के गर्जे दल हम सिर्फ तासु दी मैदान कली तनो रागले न अल्हम्दुलिल्लाह ननु आगा मौका उमराला जमा बदे खबरो पोए गए जी चिकम पोए गए हुए सुभान अल्लाह अल्लाह नुम दे जिंदाबाद मुर्दाबाद बिल्कुल न हुए खुदा अल्लाह नुम वाखले सुभान अल्लाह। अजीजान हरज में दाताओ च कुरान लुस्तले कीगी ददे औरी दिल जान लयो मजदा जान लयो खुन कई औ वक्शे वर्ता अल्लामा इब्न क़य्यम डेरा अजीब जुमला लिखलीदा वही च तिलावत द कुरान दा सिर्फ इंसानानु खासियत दा अल्लाह सिर्फ इंसानानु लवर करे दे द मलाइको त कुरान तिलावत दा खासियत न दे मिलाव शवे वही ज़कतुल अहादीस गोरई तासिबदा औरी दिली जने मलाइकी पर रुकू की दी जने पर सजदी की दी जने सुबूहुन कुद्दूसुन हुई जने सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह हुई खुदा बता से नहीं औरी दिली च मलाइकी तिलावतुं कई दो मौरी दिली च दो न मलाइके नासिरी पास मानूनु के बस अगर सूरह बकरा हुए सुग आल इमरान हुई सुग निसाउ मायदा हुई ना दा सिर्फ अल्लाह इंसान आनुला दा खासियत वर कड़े दे चिद्दीद कुरान तिलावत कई औ प मलाइके की जिब्रील ब नबी अलैहिस्सलाम ला कुरान रावड़ो औ ब्या सिर्फ पर रमजान के बेद अल्लाह हबीब सरद वर कहो चिद अल्लाह दा हबीब नबी कुरान औरीद खुदा खासियत इंसानानु दे च मलाइको तन दे मिलावशे नु दागी सरे दुमरा कदर दे च कल तिलावत कीगी नु मलाइकी आसमान प्रीदी मकी तो कुरान और दलुल राशि सुभान अल्लाह अल्लाहु अकबर वावरे लग दलील हजरत हुसैन इब्ने हुज़ैर रजी अल्लाह तआला अन्हु शपद त्यार दलियाम कुरान वेम औ जमा सरा कोट की आसुम तड़ले दे औ ख्वा के मिजवे उदे चिकल कुरान वेम दा अस्तु पुन वही दस पुरतकी के लगी खुच तिलावत बंदून दे खामोश कीगी तर दे पूरे चिमा तिलावत मुकम्मल को हसन चिज़्वेर आलो चकई तिलावत में खत्म को जिसंग द कमरे नरा बहर शुम नुगूरम जमा द कूर द सहन द नूर दासी
د وریځ یو ټوکړه روانه ده او باغی کی رڼاګانې دي دا رڼا روانه ده تر دې پوری چې زما د سترګو نه پناه شوه سار راغې فذکر ذلک للنبی صلی الله علیه وسلم ټول واقع بیان کړه دا الله حبیب وی تلک الملائکۃ دنت لصوتک او اسیدا دا خود الله ملائکی وی ستا قرآن اوریدلو لراغلی وی سبحان اللہ او لو قرأتا کتا چر قرآن نوے بند کڑے تر سارا پوری لگیاوے نو خلقو بدا ملائک پا خپل سترگو لیدلی وی ما سوی چه دا قرآن اوریده زان لیو مزادا یو خون کئی پوشوئی دا اللہ دا حبیب نلوی قاری خو پا جہان کے بل نشتا نو یو غټ قاری چی هغه د بل قاری تلاوت د بیا ناوري پوه شو په خپل قاری د ته سلا واګی پوه شو یو غټ خطیب چی نو بیا داړو کې غونې خطیب چې بیان کوي کنه دیو ته بیان نه کیږي په خپل خود قرآن کمال داده چې د الله حبیب حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ راتن نشو مجلس دا نبی علیہ السلام ہوئی اقرأ علی القرآن قرآن را باندے ہوئے الگ ابن مسعود ہوئی اقرأ علیک و انزل علیک یا رسول اللہ سنگتا تا قرآن ہوئے قرآن خود نازل شوے پتا سے باندے دے نبی علیہ السلام ہوئی انی احب ان اسمعه من غیری انی احب ان اسمعه من غیری سنگ قرآن مالا ویل خون را کئی دغ شانتی دبلن اوری دلم مالا دیر مزرا کئی سبحان اللہ چتے ہوئے زیاورم تیرا تو ہوئے نو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ما صورت نساء شروع کو اولیاء پا مخیویم وی تردی پوری چدی مقام تراور سیدوا فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بکالا ہاؤلاء شہیدا سبحان اللہ سنگا وقت بوی سحال بوی کلچ با منگ ہر امت نا گواہان را پورتا کہو او اے حبیبہ تاب پدی خلق باندی گواہ پیش کو ما نو نبی علیہ السلام ما تو امسک ادرے گا دمو کا ما پٹ استرگی قرآن وی خوی چسترگی میں کولاو کڑی او دا نبی علیہ السلام مختمی او قتل نو فیدا عیناہو تذریفان اللہ دا حبیب نستر گنا اوخ کی روانی وی جڑا لئی پا مخدا سے اوخ کی بیدے دا ویلی خون کئی خود بل ناوریده لی هم خون کئی دا زان لئی او مزادا او زمان شیخ القرآن مولانا محمد طیب طاہری وی قرآن دیر دا خون کتاب دے کوئی ارمان دے نو چه خلق پی پوئی گی نا چه سومر خون کئی دا سومر دا لذت کتاب دے او بیا چه تا دا دے پا معانی دا دے پا تفسیر دا دے پا گہرائے پا تدبرم پوئے گے او بیا علامہ ابن قیم وی چه کل دے قرآن تا یو سڑے پوئے وردن نشی کنا نو اغت دا سخکاری گی چی یو نوے حکومت تے او پاگے کی یو بادشاہ دے سوک وجنی سوک جندے کئی سوک بیماری چالا صحت ور کئی سوک ذلیل کئی سوک رسوا کئی سوک عزت دار کئی سوک جیل تا بئی سوک بار راوالی سوک جہنم تا گزاری سوک جنت تا بئی دا ٹولی تذکرے پا دے قرآن کی دی کنا دی ویچی دی که دن نگوری سڑے ویچی یو زان لا جہان دے یو بادشاہ دے پکے نو واقعی خبر دادا
چې واقعي دا یو جهان دی او کم بادشاہ چې په دې کې ښکاریږي هغه الله دی. قل اللهم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير. ډیر مزیدار کتاب دے، ډیر خوندور کتاب دے. اے د میدان خلقو خوند اخل اراشه قرآن سره خپل تعلق پیدا کئ. کم عمر چې د قرآن نه بغیر تیر شوه دے دا ضایع دے. کم عمر چې د قرآن نه لري تیر شوه دے دا پتیارو کې تیر شوه دے. راشه رڼا لا دا درنا یو مینار دا یو نور دے او دا چې د چا سینې ته کوز شوه دے دا غد زړه ته تیارې ختم کړي دي. دا زړه خو چې دا خو توره کوټه نه ده تیارې. د دې تیاره چې ختمیږي نو په کومه رڼا ختمیږي؟ په قرآن ختمیږي. دا یو داسې عظیم کتاب دی او د دې اورېده زما موضوع دا و چې قرآن اورېده خوند کوي. دا ځان له مزه ده. یو بل مثال واورئ. حضرت سالم رضی اللہ تعالی عنہ دا د نبی علیہ السلام صحابی دے او آغا صحابی دے چه دا د مدینی پا منڈے کے ولاړ دے خرس دا پارا خرسیدلو دا پارا ودرولے دے اغیستون کے سوک نشتا تک تور درنگا اوچ سوے درې روزو نه د قصې ولاړ دی. یو زنانه تیرېده د هغې پې ترس راغی. خواله راغی ځوانه ته داسې ولاړې وږې تږې څه دپاره و؟ دی ورته وایي چې زه خو 3 ورځې وشو چې ما اوبه هم نه دي څښلي. تږې وی ولاړ سلی وي خرڅ دپاره. وی د چا یې؟ وی د هغه پلانکي یهودي غلام یې. د زنانه پې ترس راغی دا لاړه او هغه یهودی ته وی دا غلام دے خرڅای. هغه یو خرڅو مې وی پسو وی په دومره باندې زنانه پیسې ورکړي. دا غلام واغس ځان لا د دې زنانه واده وشو د مکی یو عظیم تاجر دے دا غنوم دے ابو حذیفہ رضی اللہ تعالی عنہ. حضرت ابو حذیفہ سره چې واده وشو نو داو مل ترالا سالم غلام هم راغه او بیا یو سور ورځې چې تیرې شوې نو نبی علیہ السلام وی چې غلامان آزاد کړي ثواب دې پکې. نو دې راغه د ته وی چې سالم ازم ما آزاد کړي د الله د رضا لپاره. سالم بسترګو کې داسې اوخ کې را لې آزاد دې خو کړم په چرته وځه زما خو نه کور شته نه مې ځای شته. نو دې وی حل مې دل را وخت کړل وسه وی د نن نبات ته غلام نه نن نبات ته زما زوی شو. نو مشهور شو په مکه کې چې سالم ابن ابي حذیفہ سالم د حذیفہ بچے خو قرآن نازل شو. قرآن وی ادوهم لآبائهم سوک د چاپلار نشی کې دے او کوئے نو چې د چا نه پیدای داغه بچې به ورته وایي د بل چا زوی به ورته نسبت به بل چا ته نه کوئ. نو دا خو چې منع کو نو ابو حذیفه ته وایي سالم ما خو زوی کړی ول یا قرآن دا ممانعت کو. نو هغوی اوس به څه کېږي؟ اوس به داسې چې د قیامته پورې زما رور شوی. سبحان الله. هغه عربو هغه به چې رور دی کنه نو بیا به واقعي هغه رور وی ورته دا څه نه ده زمونږ غوندې چې رور ورته وایي شان او د چاړو م راچوي. وی رور مې څو ورځې تېرې شو لاس نه ونیسو نبي علیہ السلام له راویست. یا رسول الله زما دا رور دی به تاسې نه قرآن وی. نبی علیہ السلام وی کینا چا ته پته وه میدان والو چې دا د رنګ تور غلام با د قرآن په ذریعه دومره اوچت مقام حاصل کی. آغا ورځ راله
दद्दा से कुरान इज़्दको चे नबी अलैहिस्सलाम पर मजमा के नास दे टूल साहबा नास दी और अल्लाह हबीब हुई खुजुल कुरान मिन अरबातिन ओ मलगरो कुरान इज़्दकवे नु ददे सलोरो कसानु न इज़्दके सो कसानु ना मिन अब्दिल्लाह इब्न मसऊद व सालिम मौला अबी हुज़ैफता व मुआज़ इब्न जबल व उबय इब्न काब दा सलूर कसान दी यौची दे अब्दुल्लाह इब्न मसऊद दे ददन कुरान इज़्दकवे और द तिरमिजी अल्फाज खुदा दी कद चाजड़ ग्वाड़ी चे पाग लहजा के कुरान हुए पकम लहजा के ची जिब्रील मात वेले दे नो अगला पकार दा चे दे इब्न मसऊद क़िरात उलुली सुभान अल्लाह देमनुम व सालिम मौला अबी हुज़ैफता आगा तोर सालिम आगा अबू हुज़ैफा आगा गुलाम दे नबी अलैहिस्सलाम वही दद्दन कुरान इज़्दके कम ज़ैत और रसीद ची द नबी पे दुमरा एतमाद दन कुरान हुए और द्रेम उबय इब्न काब रज़ी अल्लाह ताला अन्हु और मुआज़ बिन जबल रज़ी अल्लाह ताला अन्हु कम मुआज़ आगा मुआज़ द दीर ज़वाना द मैदान ज़वाना आगा मुआज़ दा तल्ला कालो उमर की ईमान कबूल करे दे सुमर खैस्ता ज़वानी ताज़ा दा तल्ला कालो उमर की ईमान कबूल करे दे और दुमर खैस्ता और खुश लिबास दे चे नबी अलैहिस्सलाम इदा से खुश लिबास मां बल न दे ली दले दा बाज खल्क मिजाजी खैस्ता जामिया चोल खैस्ता पैजारा चोल बस दा यो फितरत ते और दजन खल्को दा से मिजाजी कतो त यौ काल पोरे व जामा म बदलो नहीं बदले वो जो सकाली जमी के में वागस्त घर में के भी बदल कर खुदा ढेर खुश में लिबास हो आगा और वफात चिकी नुद्री दी सलूद इश्काल उमर के वफात शवे दे यानी दत्तल सुकाल ज़वान दे खुदुमरा मकामे दे कुरान पर जरिए मुंदले दे चिद अल्लाह हबीब वही ददन कुरान लोले यो दुमरा दो मकामी मुंदले दे चिद सहाबा पर माबैन के द मुआज़ नुम मशहूर शवे सुल्तानुल उलमा दत्तल सुकाल ज़वान दे खलक वर्त सुल्तानुल उलमा वही दादा कुरान कमाल दे दादा दी किताब कमाल दे नुमाद सालिम खबर कोला दागा तोर दरंगा ओसवे गुलाम खर्स लवलाड़ दे खरसीगी ना खुद कुरान इज़्दको नुद इब्न माजा अल्फाज दादी नबी अलैहिस्सलाम द कुरान वावरे दे पडेर खस्ता अंदाज के कुरान लुली लिया दे च कुरान उई नबी अलैहिस्सलाम जाड़ी च वायरे पदैदा से लाश की खोस हुई अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअल फी उम्मती मिस्ला हाज़ा सुभानअल्लाह शाने सहाबा कारे सहाबा अजमत अंबिया जिंदाबाद जिंदाबाद पथे जवाई कनमड़ा समड़ई शाने सहाबा कारे सहाबा अल्लामा जमशेद साहब अल्लामा जमशेद साहब कारे सहाबा शाने सहाबा कुरान कुरान रसूलुल्लाह सासु तवज्जो शते ता खुंदे दे कुरान के नबी अलैहिस्सलाम सोई दा जुमले मानव आवरे अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअल फी उम्मती मिस्ला हाज़ा सा शुक्र दे अल्लाह तमाम मुनासिब सिफतुन दा अल्लाह
خاص اللہ لردی چه زما پا امت کی دا سے دا قرآن قاریان پیدا کری دی سبحان اللہ او دمر لوی شان کلچ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ خلافت راگے او دا حضرت عمر پا مانزو والار دے ابو لولو پہ گزار دا خنجروں کو او کلچ دے کور تراوڑ چه ڈاکٹرانو طبیبانو ورل دوائی ورکڑا چه دوائی خلی تکڑا اغد آغا زخمونو دلار بہر راوتا کلمی کٹ کٹ شئی نسوی فاروق اعظم وی چه لو کان سالم حیاً لولیتوه الامر بادی کاش کنن اغا سالم غلام جون دیوے نو ما بدزان رستو دا خلافت دا پارا دا غنم ورکڑے سبحان اللہ ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویزع به آخرین دا سے خون کئی دا قرآن لستلوم اوریدلوم لگتا سے ورطا وکی دے نبی علیہ السلام صحابہ دیر تنگشل دا اللہ حبیب ہوئی ورطا پرید مکہ پرید حبشی تلار شے خبر شوے ما حبشہ کی عیسائیان دی اگر نجاشی بادشاہ چے دے کافر دے خود ظالم نہ دے کافر دے خود ظالم نہ دے منصف مزاج دے سوک دا چاپ دین کی گوتی نوئی اگا ورش علتا دا دین کار کوئی پخپل دین باندے عمل پیراش ہے کسان روان شل حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ دا حضرت علی رور دے دا ہم لاڑ اللہ دیتا لگو اکشیس چه اور سیدل ام سلمہ ہوئی منگ دیر دا خون عبادت کا ولتا ایس پابندی نوا بادشاہ منصف مزاج منگا نچیڑلو منگا دیر پا مزد اخبر رب عبادت کو دیر پا سکون خود مکی دا مشران چه خبر شل چه دا خود دی کلی لاڑل حبشیتا التبکار چلی سباب بیا راشی زمان خیر خو نشتا دے نوی دس کارکو یو وفد جوڑو التا غا بادشاہ لزو چه التا لهم دا لارے بندی کو وفد تیار شو ابو سفیان ہم دے اور عمر ابن عاص ہم دے دیت سرمن واغستے پتوفہ کے انور دا سی چیزوں نے واغست لاڑا دا بادشاہ سر بسوا ملاقات کئی اخیار خودم رہو کنا چه بادشاہ لچیزو او خبر اکو نور دا پارلیمنٹ دا ارکان ام رضا کول گواری نو ٹولو لگے لگے پیسے ورکے توفے موفے ٹولو لورکے چه کسبا خبر اکو دا ٹول بزمن پا حق کی جی جی ہاں ہاں کی نو بیل بپاسی کار بوشی ٹول رضا کا سبا چه بادشاہ نجاشی پا تخت باندے کیناس دا وفد دا مکے ولار لے ملاقاتو نا شروع دی بادشاہ لے دا مکے والا رالا بادشاہ وی سوئی دی اگئی ادرے دلوئی اے بادشاہ سلامتا زمان دکلی یو سوزوانان دی بی دین شوی دی را تختی دلی دی زمان دا نصب دی زمان دا خاندان دی دا پلار نکتی نی پریخے دے او ستا دین تا ام ندی داخل شوی سنوے دینی دے او دغل تا راغل دی نو کتی ونی وی ادا سے اتکڑای و تواسی او منگ تا اوالا کی چی منگای بوزو ٹول اگر ٹول چی وزیران دی اگوی آو بادشاہ سلامت دے ٹکوئی دے ٹکوئی بادشاہ خواہ سے بادشاہ نے جوڑی کنا تم را خواہ کیا قلو اگوی نا دا سے چرے بے تحقیق کار نکوما ستا سے میواوری دلاؤس بداغی خبروں مورم
تو سړی زما ملک پاتې کیږي پر امن زی سره دخو تپوس بته کو پیغام راغې چې سبا د مکی هغه مهاجرین حاضر شي جعفر تیار وی چې ختم ولید ما یا الله تاسو مصیبت ته التم نه پر خود دلته را پس را رسیدلی نو ملګرو مشوره وکړه ک بادشاہ اوس دنه تپوس کوي نو تب سوای جعفر وی الله باندې مې قسمی چې هر سوي مخورشتیا بوي چې سویم خود سوي ما رشتیا بوي بادشاہ ته ودرې دا بادشاہ ویا داستا د قوم مشران دي جعفر ویا وی دی وی چې دی د پلان کدین پریخه دې همدغه سیدا جعفر تیار وی آو بادشاہ همدغه سیدا مونږ د پلار نکدین پریخه دې خو اور کنه ولی پریخه دې بادشاہ هو ولی دې پریخه نو الفاظ ارتوي مسوي وی چې بادشاہ كنا قوما اهل جاهلية نعبد الاصنام ونأكل الميتة ونشرب الخمر ونسوء الجوار ويأكل منا القوي الضعيف ونأتي الفواحش اے بادشاہ د بوتانو عبادتم کو شراب بم سکلا مردار بم خړلا بے حیائی بم کولا پمن کی چې زور ورو هغه بد غریب وینسکلا سوک چا تپوس نشو کوله د دې په مېز کې الله پمن کی یو رسول راولېګو منګي پیجنو حسب رات معلوم دے نسب رات معلوم دے منګي د دې هر سنرا وېستو دین اسلام سبحان اللہ اللہ بادشاہ جدا جور خبر واوری دے نو بادشاہ وی حل عندکم من الوحی شیئن پاگا نبی چی کم وحی رازی داغی سے حصہ تاسو رشتے تو وی پاگا وحی رازی چی سر رازی جعفر تیار وی ماوی چی آو آغا وقت ما تزیاتنا صورت مریم یادو وزمخ کی شما ماوی کافها یا عین صاد ذکر رحمت ربک عبده زکریا اذ نادا ربه نداء خفیا سبحان اللہ ادا روغ رکومی چے اویلا بادشاہ سل گئی نیولی دی جاڑی لگیا دے وزیران جاڑی پادریان جاڑی بادشاہ ویرا پاسی وی پا اللہ میں دی قسمی دا خواہ غرنا دا چے دا رنا او پا موسیٰ علیہ السلام او پا عیسیٰ علیہ السلام چے کم رنا راغلے وا دا سے معلومی گی چے دا یویڈی وی رناوی دا خواہ سے معلومی بس پویا شو جے پویا شو مکے والا تو ہوئی چلو گیٹ آؤٹ او با سید دیل دا توفے ورکی او با سید زمادہ محل او سوئی جعفر تیار تا چے بیغم پاتے کہے گے زما پا ملک تاسوان لخپل دین باندے عمل کوئے تاسو تا ہی سوکم سنوئی اللہ ما سوئی چے دا قرآن پا وریدو کے زان لیو دیکھ نہ دے دا خدا سی کتاب دے خیر دا دا مکی والا عجزان ورٹو لدا سے پا دیکھو بار کڑا جعفر تیار پا خوشحالے خواہ رہو تا شکر دے سڑے دی نخلاشو نو عمر ابن عاص ہوئی چنا ننو خمیوارو پی اوکو خطا لڑ خو سبابا پی بلکو ناغ ملگری تو اے دا نن بیزتی پورا دا بس کا نور گوتی دی سر موی نا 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 سباب اولا بیا کار گورا چه ساری کاتا دا مکیہ غا وفد بیا اولان لے دا بادشاہ مخیطا بادشاہ وی دا برون ما غلولی دا بیا سنگر آگلی اغیی وی بادشاہ سلامت تاسی چی دا کم وزوانانو پا وجہ منگا بیزت اکڑو منگو مویستلو دا خو منگا پریک دیں
दास्ता से पैगंबर तुम कंजल के और दागम औरता इन्नहुम यश्तुमून ईसा व उम्महु दे ईसा अलैहि सलाम और दागम औरता कंजली कई न दाई दरोग वेली कन वेली हुआ है मुसलमानान खो जसंग द नबी अलैहि सलाम तौहीन कुफर गणी दा से द ईसा अलैहि सलाम तौहीन हम कुफर गणी खुदा द बातिल परस्त यो हरबदा इदई कंजली बच्चे दाए हुए का ना बादशाह द गुस्से न तक सोच जमंग पैगंबर तदावी दा गमर त राव वाले सबा शाबा चे सबाई ब्या पैगाम बोले गो जाफर तैयार ब्या रहा है वही चित्त माता हुए तो ईसा अलैहि सलाम दा गमर बारा के ससा अकीदा दा जाफर तैयार आपा से वही बादशाह सलामत जमा बस अकीदवी जमंग द कुरान चे कमा अकीदा दा गबदर त बयान कमा जाफर तैयार वही पर उनमें वर्ता द सूरत मरियम अवला ने रुकुए लेवा और नन में वर्ता द्वेम रुकू शोरो कड़ा कि वज़कुर फिल किताब मरियम अल्लाह वज़कुर फिल किताब मरियम इज़िन तबज़त मिन अहलिहा मकानन शर्क़िया इदा आयतु नवी तरदी पूरे रागे काला इन्नी अब्दुल्लाह आतानियल किताब व जअलनी नबिया ईसा अलैहि सलाम वही इन्नी अब्दुल्लाह ज़दा अल्लाह बंदा मां इब्नुल्लाह नहीं मां बल्कि सही मां अब्दुल्लाह मां और द मोर जिक्र वर लो को बादशाह बियादा से पर सलगो सलगो रापा से दो कालीन बांधेदा से पोस्तक के परो तो रवा वही चे वल्लाह प अल्लाह में दे कसमी कम हकीकत चे द ईसा दे कुरान बयान करे दे द ईसा हकीकत द दीन यौ जरा न कत दे न बर दे ईसा अलैहि सलाम उन्दक का हकीकत है और ब्या हुई वजीरानो तासे मने कन मने जमा ऐलान दे अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह नबी आज़म वली नवे माँ चे किताबे हुदा में ये तासीर देखी किताबे हुदा में ये तासीर देखी बदलती हजारों की तकदीर देखी सुभान अल्लाह दा खुदा से किताब दे जुन बदलई किस्मतु न बदलई कमा इलाका चे द कुरान मेहनत छे अगर पूरा इलाका बदल शी अजीजानो राशे खपल बची दिनता द कुरान पोए लपारा वक़फ कहे और ददे द पारा वखुबा से फालतू टाइम ना कीमती टाइम कुरान लवर कहे दा द कीमती टाइम किताब दे और चा खपल जुन कुरान लवर कड़े दे कुरान अगर दुमरा मुअज़्ज़ज़ करे दे अल्लाह वाला दुमरा इज्जत वर करे दे चे दागी मिसाल निश्ते मा तासु ता यसो वाक़यात जिक्र करा चे दिल अल्लाह मकाम पर कुरान वर करे न कोशिश बकवे मेहनत बकवे तो कुरान का न कवे जिंदगी बाकी मुलाकात बाकी आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।